فقير خوش خير محمد هيسباڻي سنڌ جي ڪلاسيڪل شاعريء ۾ تمام وڏو شاعر ٿي گذريو آهي. فقير خوش خير محمد هيسباڻي جنهن ٽالپرن جي اوج واري سنڌ ۾ ڳوٺ گل محمد هيسباڻي ضلعي نوابشاهه ۾ رئيس غلام حيدر جي گهر ۾ جنم ورتو. فقير خوش خير محمد هيسباڻي سچل سائينء جي صوفياڻي مڪتبه فڪر جو پوئلڳ، رندي شخصيت جو مالڪ ۽ سالڪ ٿي گذريو آهي. سندس شاعريء ۾ تصوف جو فلسفو، موج، مستي ۽ عشق الستيء جا ڪيئي راز سمايل آهن. ان ۾ ڪو شڪ ناهي ته سنڌ جي ادبي تاريخ ۾ سندس شاعري اعليٰ آدرشي شاعريء جو اهم باب طور ڳڻي ويندي. جيئن راڳ، رقص، بيخودي، مستي سالڪن جي محفل سماع کي سونهن بخشيندي آهي، تيئن چون ٿا ته فقير خوش خير محمد عيسباڻي به محفل سماع ۾ چوڏهينء جي چنڊ جيان چمڪندو هيو. هو اڪثر محفلن ۾ حاضر رهندو هيو، جتي سندس ڪلام به نهايت پيار، بيخودي، مستي ۽ موج وچان ڳايو ويندو هو. فقير خوش خير محمد عيسواڻي جيڪو چئي ٿو، ڪي انصاف آکان تيڏي آوڻ دا، ڏاڍا لائق ڪيتوئي ليئي پاوڻ دا. ڪي انصاف آکان تيڏي آوڻ دا، ڏاڍا لائق ڪيتوئي ليئي پاوڻ دا. مين تيڏي اتون قربان ڪران. مين تيڏي اتون قربان ڪران، صد بار صدق جند جان ڪران. مين تيڏي اتون قربان ڪران، صد بار صدق جند جان ڪران، تئين تي گهوران گهور مڪان ڪران. ڪيتوئي قرب قدم وڌ چاوڻ دا، ڪي انصاف آکان تيڏي آوڻ دا، ڏاڍا لائق ڪيتوئي ليئي پاوڻ دا. خوش خير محمد هادي آپ ڏتا. خوش خير محمد هادي آپ ڏتا. پيالا وحدت دا ڀر پاڪ پيتا. ايهين شوق شراب مست ڪتا. ايهين شوق شراب مست ڪتا. نشا نينهن چڙهيا نينهن لاوڻ دا. نشا نينهن چڙهيا نينهن لاوڻ دا. ڪي انصاف آکان تيڏي آوڻ دا. ڏاڍا لاء ڪيتوئي ليئي پاوڻ دا. ڪي انصاف آکان تيڏي آوڻ دا. ڏاڍا لاء ڪيتوئي ليئي پاوڻ دا. فقير خوش خير محمد هيسباڻي ٻين صوفياء ڪرام وانگر مذهبي ڪٽرپڻي کان بيزار هيو. چئي ٿو، عشق جڻيا جس پايا هي، توسان واهه اسلام جڳايا هي. سندس هڪ ٻيو خيال ٻڌو، ول ول مصلي واعظ سڻيندين، ول ول مصلي واعظ سڻيندين، پنا پرت دا پڙهيا نهين. ول ول مصلي واعظ سڻيندين، پنا پرت دا پڙهيا نهين. هٿ وچ تسبيح ڪرين طمع the. هٿ وچ تسبيح ڪرين طمع the, عشق جڻيا ڳل جڙيا نهين. ٻڌ دستار منبر تي ٻهندين. ٻڌ دستار منبر تي ٻهندين، چاڙهي عشق the چڙهيا نهين. ٻڌ دستار منبر تي چڙهندين، چاڙهي عشق the چڙهيا نهين. هستي هوڻ the ڏيندين هوڪي. هستي هوڻ the ڏيندين هوڪي. لام جسم وچ لڙيا نهين. عشق ڪنون انڪار ڪريندين. عشق ڪنون انڪار ڪريندين. من محبت وچ مڙيا نهين. عشق ڪنون انڪار ڪريندين. من محبت وچ مڙيا نهين. خير محمد خوش خيال ڪوئي. خير محمد خوش خيال ڪوئي. عشق the وچ اڙيا نهين. ول ول مصلي واعظ سڻيندين. پنا پرت دا پڙهيا نهين. ول ول مصلي واعظ سڻيندين. پنا پرت دا پڙهيا نهين. دوستو جيئن ته ڪافي سنڌ جي مقبول صنف آهي جيڪا تصوف مان اسري ۽ اڀري آهي. ان ۾ ڪو شڪ ناهي ته فقير خوش خير محمد عيسواڻي ڪافيء جي ميدان جو مڃيل شاهه سوار آهي. چئي ٿو ته دم دم اساڏي دل تي هي تيڏي تانگهه پيارا. دم دم اساڏي دل تي هي تيڏي تانگهه پيارا. فقير خوش خير محمد جي هڪ ٻي ڪافي اوهان سان ونڊ ڪيان ٿي، اندر دل وچ رکدئين غير. اندر دل دل رکدئين غير، ڪاهي ڪو درويش سڏاوين. اندر دل دل رکدئين غير، ڪاهي ڪو درويش سڏاوين. سينا اپڻا صاف نه رکدئين، ڍونڍ اندر وچ مير، ٻاهر ڪنول ڪيس مليندئين. واه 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 خوش خير محمد ڦند ڦير نه هلسين. خوش خير محمد ڦند ڦير نه هلسين، نينهن نه چاوين پاڪي ڇير، پڇي اپڻا ديس ڏسدئين، اندر دل دل رکدئين غير، ڪاهي ڪو درويش سڏائيندئين. فقير خوش خير محمد هيسباڻي جنهن جي همعصرن ۾ بيدل سائين ۽ ان کان پوء فقير نانڪ يوسف اچي وڃن ٿا. توڻي جو سچل سائينء جو پاڻ نانڪ يوسف وانگر سڌو سنئون طالب ته نه رهيو پر جڏهن سندس فڪر کي، سندس ڪلام کي پڙهون ٿا ته محسوس ٿئي ٿو ته سندس شاعريء تي سچل سائينء جو ڀرپور اثر آهي. سچل سائينء چيو ته سچ ٿا مرد چون ڪنهن کي وڻي نه وڻي. سچ ٿا مرد چون ڪنهن کي وڻي نه وڻي، ڪوڙي دوستيء جو دم بڻي نه بڻي. ۽ وري فقير خوش خير محمد هيسباڻي چئي ٿو، سچ ڪنهن نه وڻي، سو ته ڪيئن چوان. سچ ڪنهن نه وڻي، سو ته ڪيئن چوان، جيئن ٿو عشق چوي، تيئن ٿو ٻيء پوان. واه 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 واه. عشق بابت فقير خوش خير محمد هيسباڻيء جو پنهنجو هڪ فلسفو آهي. سندس خيال آهي ته عشق ماڻهوء کان گهر گهاٽ ڇڏايو ڇڏي. ٻيو ته ٺهيو پر بيوسيء جي انتها ته ڏسو جو انسان کي عشق گهر مان ڪڍي وڃي ٻاهر راهه تي بيهاري ٿو ڇڏي، جتي انسان پنهنجو پردو ۽ ستر به برقرار نٿو رکي سگهي. هن قصي ۾ جيڪو مان خيال اوهان کي ٻڌائڻ واري آهيان، ان ۾ هير رانجهي جي قصي کي نهايت ئي ڪمال ڪاريگريء سان بيان ڪيو ويو آهي، پر ان ۾ هير جي بيوسيء کي پڻ بيحد تڪليف ۽ درد وچان چٽيو ويو آهي. چئي ٿو، هير ڏٺي تصوير رانجهڻ the. Heer ڏٺي تصوير رانجهڻ the, دعويٰ عشق ڇڙايس گهر the. Heer ڏٺي تصوير رانجهڻ the, دعويٰ عشق ڇڙايس گهر the. عشق امالڪ ڪڍ ٻاهر ڪيتي، جا آهي اهل ستر the. خوش خير محمد اي بيوس هوئي، جڏهن رمز لڳي رانجهڻ ورتي. واه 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 جڏهن ماڻهوء کي عشق لڳي ٿو، نينهن لڳي ٿو ته هو توهان کي کڻي اچي نٽهڻ اس ۾ بيهاري ٿو. جتي نه توهان جو ستر ٿو رهي، جتي نه توهان جو پردو ٿو رهي، سو عشق جون سڌون ڪرڻ ته سولو آ، پر عشق ڪرڻ نهايت ئي ڏکو عمل آهي ۽ جيڪي عشق ڪندا آهن، اهي واقعي اها منزل ماڻيندا آهن. فقير خوش خير محمد هيسباڻيء جي شاعريء ۾ رندي ۽ بيباڪي به نظر اچي ٿي. چئي ٿو، اجهو يار آيو، اوهان ڇا ٿا ڀانئيو. اجهو يار آيو، اوهان ڇا ٿا ڀانئيو، پياريو پياڪن صبح جو سوايو. اجهو يار آيو، اوهان ڇا ٿا ڀانئيو، پياريو پياڪن صبح جو سوايو. صبح جو سوالي منگتو موالي، ڪڏهن ڪين خالي وٽان تو ورايو. واه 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 فقير خوش خير محمد هيسباڻيء ٻين صوفياء ڪرام وانگر اکين جو به ذڪر ڪيو آهي. اکيون جنهن لاء سچل سائين چيو ته سهڻي يار ديان اکيان قاتل درد مندان ڪون ڦٽن. سهڻي يار ديان اکيان قاتل درد مندان ڪون ڦٽن. ڏيبان وليان شهباز وانگون سر عشاقان the جهٽن. طامع تومي وقت عشاقان زيري بڪيان ڦٽن. طامع تومي وقت عشاقان زيري بڪيان ڦٽن. غرض نهين مشتاقان سچل منهن نه اوڏهون مٽن. واه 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 ۽ فقير خوش خير محمد عيسواڻي اکين بابت چئي ٿو، جان جدائيء جو مون کي ڏاڍو آهي عذاب. جان جدائيء جو مون کي ڏاڍو آهي عذاب. سات سات سڄڻ ٿيون اکيون هارن آب. جان جدائيء جو مون کي ڏاڍو آهي عذاب. سات سات سڄڻ ٿيون اکيون هارن آب. لالڻ لاچاريء کان ٿيون ڏين عجيب عطا. لالڻ لاچاريء کان ٿيون ڏين عجيب عطا. ماندي هت مري ٿي تنهن ڏي مڪ ئي ڪونه جواب. خوش خير محمد خواب ڪيئن ويچارين وڇڙين اچي. واه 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 واه. خوش خير محمد هيسباڻي اسان جي سنڌ جو هڪ عظيم صوفي شاعر ٿي گذريو آهي ۽ هن جي شاعريء جو موضوع ئي تصوف آهي. سچل سر مست جو ردي ۽ سر مستيء وارو انداز خوش خير محمد فقير هيسباڻي جي شاعري ۾ موجود آهي. خوش خير محمد فقير هيسباڻي جي هر ڪافي مجاز جي رنگ ۾ رڱيل آهي. ۽ مان يقين سان چئي سگهان ٿو ته ڀٽ جو گهوٽ شاهه عبداللطيف ڀٽائي، سچل سر مست يا خوش خير محمد فقير هيسباڻي اهي پنهنجي شاعري جي سڃاڻ کان علاوه پنهنجي بزرگي جي به هڪڙي الڳ سڃاڻ رکن ٿا. خوش خير محمد هيسباڻي جي شاعري جو مجموعه ڪلام سندس فرزند فقير در محمد مست اهو چئي درياهه ۾ لوڙهي ڇڏيو ته بابي به الله نال گهڻيان ٺڳيان ڪيتيان آهن. خير ان کان علاوه اسان جي درگاهه جي حوالي سان اها ڳالهه به مشهور آهي ته هتي جيڪو به فقير يا گادي نشين وصال ڪندو آهي ته سندس جنازو قبرستان ۾ صوفي راڳ ويراڳ سان مٽي ماء حوالي ڪيو ويندو آهي. دوستو فقير خوش خير محمد هيسباڻيء جي شاعريء ۾ به مجاز کان ٿيندي حقيقت تائين پهچڻ جا ڪيئي مرحلا آهن. هينئر جيڪا مان ڪافي اوهان کي ٻڌائيندس ان ۾ به اوهان کي حسن جا مجاز جا جلوا نظر ايندا. هن ڪافيء جي ٻولي نهايت ئي سادي سلوڻي آهي جنهن ۾ ائين سمجهو ته محبوب سينگار جي اچي رهيو آهي ۽ جنهن جو حسن جو تاب ايترو آهي جو ڪاتب قضا جو قلم ڇڏي ان محبوب تان گهور گهور پيو وڃي. چئي ٿو، آيا عجب اسان جي اڱڻ احسان ٿيا. آيا عجب اسان جي اڱڻ احسان ٿيا. پسي حسن حبيب هڙئي حيران ٿيا. واه! آيا عجب اسان جي اڱڻ احسان ٿيا. پسي حسن حبيب هڙئي حيران ٿيا. دل گهريو دلدار اڱڻ اڄ آيو آ. دل گهريو دلدار اڱڻ اڄ آيو آ. محبت ۾ مشتاق مڙئي مستان ٿيا. واه! دل گهريو دلدار اڱڻ اڄ آيو آ. محبت ۾ مشتاق مڙئي مستان ٿيا. سرس ڪري سينگار صنم آيو صورت جو. سرس ڪري سينگار صنم آيو صورت جو. ڪاتب قلم قضا جا ڇڏي قربان ٿيا. واه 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 سرس ڪري سينگار صنم آيو صورت جو. ڪاتب قلم قضا جا ڇڏي قربان ٿيا. ساقي سڪ سان سڏي سوائي سرڪي ڏني. ساقي سڪ سان سڏي سوائي سرڪي ڏني. پلڪ اندر پر پياسن جا پيمان ٿيا. واه. پلڪ اندر پر پياسن جا پيمان ٿيا. هيسباڻي صدبار صدق تنهن ساجن تان. هيسباڻي صدبار صدق تنهن ساجن تان. عاشق جنهن جا عشق و برين انسان ٿيا. واه جيئن مون توهان کي ٻڌايو ته هيء ڪافي جڏهن توهان پهريان ٻڌندؤ توهان کي ان ۾ مجاز جو رنگ نظر ايندو پر جڏهن توهان ان کي مڪمل ٻڌندؤ ته محسوس ڪندؤ ته هن جو موضوع ڇا آهي ۽ فقير خوش خير محمد هيسباڻي جي چون ٿا ته اها خوبي هئي ته هو مولود يا نعت ۾ ايڏي ته رنگيني، حسن ۽ دلڪشي ڀريندا هيا جو ماڻهو حقيقت ۽ مجاز کي ڌار ڪرڻ ڏکيو ٿي پوندو هيو. فقير سائين جا جابجا پنهنجي ڪلام ۾ ٻنهي جهانن جي سردار بابت عشق ۽ اڪير جا ڪيئي رنگ ۽ ڍنگ نظر اچن ٿا. پنهنجي بيباڪ صوفياڻي اعتقاد جو کليو کلايو اظهار ڪندڙ هي ڪلاسيڪل شاعر ظاهري معتبري. ۽ مذهبي ڪٽرپڻي کان بيزار هي صوفي شاعر 1877 ۾ هي فاني جهان ڇڏي وڃي حقيقي دنيا جو واسي ٿيو. ان کان پوء چون ٿا ته سندس وڏي مست پٽ در محمد هيسباڻيء کي سندس گاديء تي ويهاريو ويو. فقير در محمد هيسباڻي پڻ تمام خوبصورت شاعر ٿي گذريو آهي. جنهن بابت هڪ روايت آهي ته فقير خوش خير محمد هيسباڻيء جو سندس هٿ لکيل نسخو اهو چئي سندس مست پٽ در محمد هيسباڻيء پاڻيء ۾ اڇلائي ڇڏيو ته بابي به الله نا کوڙ ٺڳيان ڪيتين. واه! چون ٿا ته اها هڪ ان جي روحاني ڪا ڪيفيت هئي، ڪا رمز هئي، جنهن ۾ اچي هن ائين ڪيو. ته مان چاهيندس ته ويندي ويندي فقير در محمد هيسباڻيء جو هڪ خيال اوهان سان ونڊ ڪندي هلان. پاڻ باڪمال شاعر هيو، چئي ٿو ته. مک وکا من موهه ڳيون. مک وکا من موهه ڳيون، محبوب نهين ول ملدا. مک وکا من موهه ڳيون، محبوب نهين ول ملدا. شهباز وانگون دل جهٽ ۾ ڏي، جند ڦٽ وڌئين خوش کلدا. تيڏي دل به شل دلبر نيوي. دل تيڏي شل دلبر نيوي، ته قدر پوئي ميڏي دل دا. دور نه ڪر در محمد ڪون، گڏ عاشق the وت ٽلدا. هي خوبصورت احساس هيو فقير در محمد هيسباڻيء جو. فقير خوشخر محمد هيسباڻيء سميت ٻين صوفياء ڪرام جو ڪلام به نه صرف توجه طلب آهي پر مان سمجهان ٿي ته تحقيق طلب پڻ آهي. دوستو اڄ مون فقير خوشخير محمد هيسباڻي جو ڪلام اوهان تائين پهچايو مون کي پڪ آهي ته اوهان کي وڻيو هوندو. جيئن ته فقير خوشخير محمد هيسباڻي سميت ٻين صوفياء ڪرام جو ڪلام نه صرف توجه طلب پر تحقيق طلب آهي ۽ اسان جي اها خواهش آهي ته سنڌ جا عالم سندن ڪلام کي وڌيڪ پرکين، پروڙين ۽ سنڌ جي ادارن جو ڪم آهي ته ان ڪلام کي ڇپائين. ان سان اسان جو سنڌي ادب مالا مال به ٿيندو ۽ صوفين جو پيغام دنيا تائين به پهچندو.